سلاو رحمت برکت دلوانیا خدا لسر و به گلی هوال و گلی نیجا جگوتن سیدای بدیع الزمان جدنده که حقیقت چند گوتنان خدا حسبی که از جوارا بین مزمان بله دراستی دا دم معرف لسر گوتن سیدا هنه که کرد فکره معرف گشت وی حقیقت کو گوتن سیدا دبن روحنایا قرآن و سنت دا هاتنه گوتن و هاتنه بکرن دوی ام لسر وان گوتنان گلک بفکرن ملحظه بکن دورا ام چخال لسر وان گوتنان بفکرن او قاس ام دگهشن حقیقت او قاس ام نزیک راستیه دبن و ام حقیه دبینن. بسم الله الرحمن الرحیم. او خدای کو چاوی پیشی خلقان دیه روژه جی اوی آفران دیه و خلقان دیه. یعنی او خدای کو کاریه حیوانه کی وکا پیشی پچوک جیرا چاف چکریه او خدای کو روژه جی آفران دیه روژه جی خلقان دیه. یعنی روژی بخواه چه نبیه چاوی پیشی جی بخواه چه نبیه بگومان همه جی به امر و فرمانا خدا چی بونه به حیز و قدرت آوی چی بونه دوی ام لسر وانتشتان بفکرن دا کو ام بگهجنه تاما ایمانه. کسا ده همبر گورا برچی دا حس کرنه نشان بده او نکو شفقت و مرحمت گوره دستینه بلکه او اشتهاوی ود که او سراجی کریا دران و نینی که خود خوزه. یعنی جوی گوتنه مرو چه فهمد که گلی حوالان یعنی کسین ظالم کسین به رحم و به وجدان تو حس کرن نشان وان بدیجی تو مرحمت وانا ناستینی بلکه تو غضب وان ظلم وان لسر خواه زیده تر دکی بلکه تو اشتها وان بید که اشخوارا دیزحفتر تا ظلم بکن شبوناوی دوی همبر ظالمان دا معرف سر خواه نطوینه چج معرف ها دوی معرف بکه یعنی ظالم به وجدانن به مرحمتن به شفقتن. زمان و دم دا نشان کو جنت بهشت ارزان نینه جهنم جی بردای اووالا چه نبویه نه گلی اوالان دوی اموی بزام بن والله چونا جنت امکت خوزه خبات خوزه دوی ام جبونا کو ام لایق چونا جنت ببن دوی ام بخبتن ام گوتنا نفس شیطان ظالمان خرابان نکن دوی ام گوتنا حقی بکن گوتنا راستیه بکن راستیه بزانن فهم بکن و درباز جیانا خواه بکن و جهنم جی گر تنبیا والله عدالت بک نتاد جهنم تنبیا دیوان ظالمانا لکی جزا بکشاندانا دی دل مظلوم بندستان چاوان راحت و خوش بویا. یعنی هبونا جهنم عدالت بخواه هبونا جنت جی فضل و کرم خدایه خدای دلوان ما برحمه خواه لایق چونا جنت بکه و ظالمان ببختان خوینخار و خوین مجانجی به عدالت خواه وانا نوق جهنم بکه او حیفا مظلوم بندستان جوان ظالمان بستینه و دل مظلوم بندستان که خوش بکه. بله گلی حوالان جوان گوتنان گلک حکمت و درس هنکو بینه گرتن خود تعالی ما جوان کسین کو درس و عبرت و حکمت جوان گوتنان در تخیرن سروان گوتنان دفکرن و علم و معرفت جوان دگرن و بلاغ دکن ما جوان کسان بگرینن امانت خدا بن بمینن دخیر و خشیده.